گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ و ہر کجا ات شمئے زندمان وش با۔ ما وہدے کہ بلوچ ءِ گپا کناں یا بلوچ ءِ جیڑہانی گپا کناں، تو یک نیمگے ما چاراں کہ پنجابی کہ آ پاکستان ءِ چیردستیں بلوچستان ءِ تہا وڑ وڑیں ہمے ظلم و زوراکی، ہمے زیادتی، ہمے ریپ، ہمے گونڈوانی چست کنگ، ہمے گسانی ماندارگ و ہمے رنگیں جیڑہ و جنجالاں آماچ ایں۔ اگاں ما دومی نیمگا ما چاراں کہ گجر ءِ چیردستیں بلوچستان، ہما کہ اے مقبوضہ ایران ءِ، بزاں ایران ءِ دست ءِ چیر ءِ بلوچستان، اودا اوں بازیں بلوچ مدتاں چہ، سالاں چہ اذیت سگاناں پیداکاں۔ اودا بلوچ ءَ را اے ہوں حق نیست کہ آ وتی بلوچی نامے ایر کرت بکن۔ اودا مطلب بلوچ جینوسائیڈ اے حد ءَ تک کساس ءَ بوگا انت کہ بلوچانی پیدائش ءِ سرا بزاں آیان ءَ انجیکٹ کنگ بیت اور کہ آ آیانی نسل شد و دیما مروتیں، یا کہ آیانی اقتصادی بزاں معاشی حوالے ءِ سرا، یا کہ وانگ و زانگ ءِ سرا، یا زندگی ءِ ایدگہ آسراتیانی سرا گپ دگراں۔ بلے روز ما، ہر روچ ما چاگرد ءِ تہا یا چاگردی رسانکدارانی تہا گنداں کہ ہمک روچ ءِ تہا جاہے نہ جاہے ءَ بلوچ پانسی دئیگ بئیگ ءَ ایں، برے پنچ بلوچاں پاہو ءِ نام دئیگ بئیگ ءَ ایں، برے 10آں، برے 20آں۔ آخر ءَ بلوچ ءَ را آرتہ تک بلوچ ہمے ایران ءِ جند ءَ اگاں تیل ایں، ہمے تیل ءَ کس نہ زوری، ہمے بلوچ زورگ ءَ ایں، بلے بلوچ ءَ را ہوں پہ لٹ کشی و پہ تیر ءِ آماچی کرتہ۔ مروچی شمئے جاور حال شمئے دیما ایں، ما گوں شمئے درستانی کہ ایرانی ہمے ظلم و زور ءِ انتہا یا کہ حد و کساس ہما رنگا اتہ کہ ہمائی فوجی ڈکٹیٹر یا کہ سپاہ ءِ ہما طاقتور کہ آ فوجی جنرل و کرنل آں، آ یک 15 سالی جنک ریپ کرتگ ءَ بلوچستانی بلوچے کہ آئی سرا چہ بلوچاں یک زہرشانی بندات کرتگ ءَ۔ ایشی ءَ چہ ابید آ یک ترک جنکے کشگ بوتگ ءَ کہ آدگہ شہراں ایران ءَ اودا اوں زہرشانی بوتگ ءَ، بلے بلوچانی اے زہرشانی یک گوں بلوچی جذبگ ءَ در اتہ۔ ما گندگ ءَ آں کہ بلوچ زالبول اوں در اتگاں، روڈانی سرا آں، دگانی سرا آں۔ اشکنگ ءِ مطابق ءَ گوشن کہ تاکہ انوگیں حالتانی تہا کہ 270 نفر چہ گیش ٹپی بوتہ اور 100 نفر ءِ کساس ءَ شہید کنگ بوتہ۔ تو ایشانی ویڈیو استاں اور مرچی ما ہمے سرحال ءِ سرا گپ کناں کہ بلوچ ءِ زندمان و چہ کساس ءَ اے گجر ءِ دست ءَ چنچو اذیت ایں اور چہ کساس ءَ تک آ زندگی ءِ جنجال اور مشکلاتانی آماچ ایں۔ آیا بلوچ گجر ءِ دست ءَ زندگی کرت کن یا کہ آئی ءَ را دگہ ہچ راہ نیست، آپشن نیست کہ آ ہوں آ بہ وتی یک آزادی ءَ کہ وتی بلوچستان، ہما بلوچستان کہ ایران ءِ قبضہ ءَ بوتہ، آئی ءَ را پچ بگیت اور پدا یک بلوچستانی وتی ہما بلوچستان کہ ہست بوتہ، بلوچستان ءِ آزادی ءِ گپا بکن۔ بلے مروچی جاور حال بازیں جاگہ بلوچستان ءِ حقاں ہمے سرحال ءِ سر مروچی ما گپ کناں۔ مروچی مئے تران مراگش ءِ مہمان ایں واجہ عبداللہ عارف صاحب کہ آ وت یک انسانی حقانی گل، یک ہیومن رائٹس ایکٹیوسٹ اے اور اے بابت آئی ءَ را ما مرچی آرتہ، بلے شاہی گپ کنگ ءَ چہ پیسر ما شمارا ہمے بلوچ ءِ ہمے بزگی ءَ اور ہمے حالتانی سر کہ زی ءَ مرچی بوتگاں، گڑا ہمیشانی یک لہتے تامر ایں شما چاراں کہ اے یک اولی تامر ایں کہ ہما بلوچ جنی آدم کہ آیاں ہما لوگ کہ آیانی سرا ظلم و زیادتی بوتہ اور دومی نیمگا پدا ہما ہڑتال ایں یا کہ پروٹسٹ ایں یا زہرشانی ایں۔ ما بلوچاں پیاریں، ما شمئے ہمساہگیں، ما اوبالیں، ما روچگ ءِ آسریں، آ حلیمکیں، ما چو گرفتاریں، ما رمضانیں۔ درد دلے او اللہ۔ جی، منتوار واجہ عبداللہ صاحب کہ شما آہتی مئے دیوان ءَ مارا شرف دات۔ سلامت بہ شمس جان، من ہم شمئے منتوار ہوں، منی سلام و درود پہ شمئے پروگرام ءِ چاروکاں۔ جی، ایشانی مروچی مئے سرحال خاص کر چوناہا کہ ما چاراں کہ و اگاں گجر ءِ زیادتیانی سر ءَ تو مراگش باز دراج روت اور آئی قصہ دراج بازیں مدتے چہ کنگ ءَ ایں۔ بلے انیگیں کہ مروچی اے گوشگ، اشکنگ ءِ مطابق کہ 270 نفر ءَ چہ گیش ٹپی بوتہ اور 100 نفر زائد شہید کنگ بوتہ۔ اے ہمے بنیاد ایشی، اے چنچو شہراں تک اے بوگا ایں؟ یکہ زاہدان ءِ تہا ایش اے ٹپی بوتگیں؟ بچا من گوشاں یہ پہکین ایران توکا پروتست ہنی 8، 9 روچن شروع بیتہ۔ پہکین ایران شہران توکا۔ بل انچو کشگ نبیتہ، پہکین ایران توکا انچو مردم کشگ نبیتہ کہ مروچی یکین روچ توکا بلوچستان، تہ بلوچستان کشگ بیتہ۔ و یہ پروتست تنہا مروچی زاہدان بیتہ۔ مردمان جمعہ نماز وانت و چہ بلوچ اکتیویستان دعوت داتگ تہ مردم کہ شما پروتست درائے، شمئے گہاری ریپ بیتہ، ہمشی حق واسطہ شما درائے، وتی گہار بیر واسطہ، بیر گرگ واسطہ شما درائے و اعتراض بکنی یہ حکومت سرا۔ تا وقتی یہ حکومت ہستیں، بلوچان کشیت، جنینانش، جنکانش ریپ کنت، حق حقوقانش ضایع کنت و گار و بیگواہش کنت۔ نی مردم پہ ہمے ریکویسٹ کہ اکتیویستان یا پولیٹیکل پارٹیان ہم کہ داتہ، مردم دراتکگن، چند روچ پیش چابہار دراتکن۔ خیر، چابہار مردم کشگ نبیت، بل بازینی ہم گرگ بیتہ، انی ہم جیلایاں۔ مروچی نماز رند زاہدان بازیں مردمی دراتک، ہمیک مردم دراتک، سپاہ و ایرانی پولیسان و آرمی شروع کو مردمان کشگ۔ یعنی سک بے اندازہ مردمش تیر کتہ و آیان تیر جنگ مقصد شی بیتہ کہ کشگ بیتہ، نہ کہ ما بگشیں مردمان بگشیننت یا بتاچیننت۔ ہنچو بیتہ کہ فائرش کتہ کہ ما گوشیں رگبارش بستگہ مردم، بازین کشگ بیتہ۔ نی ما ڈیٹیلز کہ چارگایوں و یہ استاتستیکان چارگایوں ہم ایران ایگان، باز باز مرتہ، یہ 8، 7 روچ توکا 20، 30 نفر گیشتر نہ، مہ ایران شہران توکا۔ بل مئے بلوچستان تا یہ ساعتا 100 نفر رستگن و بازین ہم مرگایاں۔ یک ساعت پیش یک جوانی چہ زاہدان پہ من مسج دیم داتہ۔ گوشی بازینی چمی ٹپیان ہونش پہ ہلاس بیتہ و مرتگن۔ چہ ہنچو ہونش رچگ ءَ و روگ ءَ و ہچ دکتری نیستن بچاریتش و تنہا ہسپتالی ہم کہ ہستیں پریں چہ ہمی ٹپیان و بازین ٹپی ہم نروگائیں ہسپتالان، ترسن کہ اگر بریں ہسپتالا، دولت مارا گری و زندان کنت۔ اور ہاسپٹل گیشتر ہمیں گجرانی جندے، او فارسی ہیں یا بلوچانی جند ڈاکٹر ہستاں ہاسپٹلانی تہا؟ بلوچ ہا، بل بلوچ کم و کم، بلوچ کمترن، گیشتر فارسی ہیں ہاسپٹالان کہ کار کنن، نرس ہیں یا دکتر ہیں۔ خیر، لہتی دکتر و نرس شرین ہم ہستے، وت بلوچان ہمدرد ہیں۔ بل دور ہر کس ہاسپٹال، چہ ہاسپٹال اکتہ مان بے، دیگہ پولیس ہستیں و سپاہ ہم ودیں۔ زان کئی مان بیتہ، اشان کہ کم و پانسمان کننت و علاج کنن، گرن چست کنن برنتش۔ نی بہ بین خاطر ما گندیں مروچی 100 نفرا گیش کشگ بیتہ چہ بلوچی جوانان، چوکلوک ہم ہستیں، جوان 17 سال و 18 سال ہستیں، مزنیں مردم ہستیں، مارا کماش ہم ہستیں کشگ بیتگن۔ کماش ہم 60 و 70 سال نش کشگ بیتگن، جنینی کشگ بیتہ۔ بلوچ زندگی ءَ باز ارزشی نیستیں حکومت گورا۔ یہ حکومت نتونتگی اصفهان توکا یا شیراز توکا یا تهران توکا مردمان بکشیت۔ یک نفری کشت نہ کنت۔ بل ما بلوچستان راحتی 10 و 100، 20 و تا 100 مردم، 200 مردم ہم بکشیتے، پہ آیاں ہچ مشکلی نیستے۔ ہنی و چیزے ایران مرد بلے ایرانی سرکار ہوں ہمے تو وت ہمے الزام ءَ جنگ ءَ انت کہ بلوچانی جندانا ہوں تپنگ گون بوتگ کہ آئی فائرنگ کرتگ، پمیشکا شہ دومی نیمگ ءَ سپاہ ءَ یا کہ ہما ایران ءِ پاسدارانی نیمگ ءَ فائرنگ کنگ بوتگ۔ اے بابت ءَ تو چے گوش ئے؟ مردمان تپنگ اگہ دستا نہ گپتہ، دولت لوٹیت کہ مردم تپنگ دستا بگرنت۔ دولت، یہ ہنی دولت ہم بازیں مردمی گپتہ، ٹی وی آرتگ انت کہ شما بگوشے کہ مارا تپنگ گون بیتہ، ما پولیس جتگاں۔ دولت لوٹیت کہ مردم بگوشن کہ مارا تپنگ و ما پولیسان جنگائیں، پچے یک ایکسکیوزی لوٹیت تا گیشتر مردمان بکشیت۔ بلے لہتے جوانان گوشک ما تپنگ دستا کنے، بل عموم مردم، تا پہکیں مردم کہ زیاد کن تپنگ دستا نہ بیتہ، بل نک دولت تیر جنگ شروع کتا، مجبور بیتگن کہ ڈوکے بزیرنت یا نہ لٹش گون بیتہ یا مجبور بیتگن ماشینان و پاسگاہان بجننت۔ ہمے پاسگاہ پچے، یہ پولیس اسٹیشن، چہ پولیس اسٹیشن توکا شان تیر جتہ۔ نی مردم مجبور بیتن بران پولیس اسٹیشن چہ دولت دستا بگرن، چہ پولیسان دستا بگرن کہ ہمے مردم کشگ آیاں۔ بل چہ اصلا مردمان چہ اولا ہنچو پیسفولی دراتکگتن و اشان ہچ، اشان پروگرامی نیست کہ جنگ بکنن یا نہ تیر بجنن پولیسان نیمگا۔ آ دراتکگن پیسفولی، پروتستی دراتکگن و حق و حقوق لوٹن، پہ ہما پیسفولی وڑا ہنچو کہ دگہ ایرانی شہران توکا پیسفولی بس پروتست بیگا بیتہ، یہ ہنچو پیسفولی دراتکگن۔ بل آ شہران توکا پولیس تیر نہ جو نہ کشیت، تنہا بلوچستان توکا کہ کشیتش۔ اچھا، پیسر بلوچ ءَ یا کہ دگہ ہرچی بوتگاں، یکی وش کہ اودا مذہبیت انچو انتہا ایں کہ ترا ہما پریشرائز کرتہ داشتگ نا، جتا جتا رنگانی سر بلوچ ءَ یا کہ ہر کسے اودا نشتہ، پدا خاص کر اے دگہ مذہبی حوالے یک سوچ تالان کرتہ۔ نوں پیسر ءَ بلوچ ءَ اے رنگ ءَ کدی نیاہتہ دیما کہ نی آیگا ایں، ایشی چہ پیسر یک برے آہتگ اتاں۔ مطلب ایشی کہ بلوچ آئی گجرے ظلم و زیادتی انچوش بئیگا ایں کہ ہمے یکیں پٹرول ءِ سرا محتاج کرتہ اور ہمدا ہوں آیگ و لٹے دئیگا ایں۔ نوں ہمے چو پاکستانی فوج ءِ وڑا گجر ہوں گسانی تہا آہتہ آیگا ایں۔ نوں تو چی گوشے کہ اے حالتانی تہا بلوچ سما کن کہ منا جدائیں وطنی لوٹی، من وتی جندے وطن چہ گجر پچ گرگی ایں؟ چوشیں ماحولے بوت کرت کن پیداک بی؟ بازیں چہ بلوچاں ہمے گپ کننت، گوشی یہ بدبختی کہ مارا ہستیں، یہ واری کہ ما ایران توکائیں، مشکلی ہمشے کہ مارا وتی مستری گون نیستیں، ما گجر حکم چیرائیں، گجر چہ ملا ببیتہ، چہ پیسرا شاہ بیتہ، مئے بلوچان وضع و حالت ہمشی بیتہ۔ تا وقت کہ ما وتی وت مستر مبیں، مئے حالت ہم ہنچو بیتہ۔ اگر باندا ملا برو دگہ حکومتی ہم بیایتہ، اگر ہم سیکولاری ہم ببیتہ، بل مارا ہچ مستری مبیتہ، مئے حالت ہمے دابا بیتہ۔ نی بازیں بلوچے سوج کننت، جواناں سوج کننت کہ مارا وتی مستری، وتی حکم ذاتی ضرورت ہستیں، باید ببیتہ۔ بل ہنی ماحول ہنچوشیں ایرانا، پہکیں جا پروتست بیگیں، کردستان، اہواز، بلوچستان، یہ ملک ہم وتی آزادی ہم لوٹنت، وت مستری ہم لوٹن، بل ہنی یہ گپا پیش نیارگاین، گوشی پروتست بہلی، اگر یہ ملا بکپنت، گڑا مئے دیم استپ اشن کہ وتی آزادی، وتی وت مستریا لوٹیں و یہ ہبرا چست کنیں۔ جی۔ انی چونا اگاں ما چاراں کہ انی و تیر جتگیں نا کہ مردم سہی بوتگاں، درا کہ مردم مرتگاں، بلے حملہ آئی جتائیں پاہو شکلہ دئیگ بوتا، گژنہ شکلہ دئیگ بوتا، دگہ شکلہ دئیگ بوتا، آئی وتی بلوچ کشگ و جاری و ساری بوتا نا دیر انتے۔ نوں چہ تو پیسر تو کمو ہمے کدی بلوچ ڈگارے سوتگاں، مچے سوتگاں، معاشی صورت تو کمو مختصر بوش کہ بلوچ را اے انو آخر تیر جنگا ایں، بلے معاشی صورت ءَ، اقتصادی صورت ءَ چون تنگ کنگا ایں اودا؟ بچا، بلوچستان ءَ اکنونکی دولت جند استاتستیک گوشنت، کمزورترین پروونس ایران توکا بلوچستان۔ بلوچان ہچ کاری نیستے۔ ہما کاری کہ ہستن کہ ٹیلی برنت پاکستان، اشی اش تنگ کتا و ہر روچ کمزورترین کشن۔ مطلب خوارترین تو گوشگئے؟ نزورترین یا نزورترین ما گوشیں پورسٹ پروونس۔ خوارترین، ہو۔ خوارترین، جی۔ خوارترین ایران توکا بلوچستان، یہ دولت استاتستیک گوشنتے۔ و مارا بلوچستان ایم پی ہستن کہ گوشنتے 70% چہ بلوچان چہ پاورٹی لائنا چیر زندگی کنگا انت۔ نی یہ حالت بلوچستان، بلوچی وار داشتگ انتی، خواری داشتگ انتی، و اگر کمکین کاری کنه کشیتش۔ نی بلوچے کہ یا ٹیل بارتے کشگ بیتے، مارا ہر سال 200، 300 نفر گیشتر چمی بلوچان کہ ٹیل برنت کار کنه کشگ بیتے۔ آ نیمگا پاہوے دا گوشی شما درگ بہا کنے۔ چہ ہر نیمگا بلوچان سری تنگ کتہ تا بلوچ وت وتی ملکا ویل بدینت۔ برونت ترگین، برونت تہران، دیگہ جاہے، یہ ملک ہلاس ببیتے۔ سیاست و پالیسی یہ دولت اشین بلوچان ہنچو خوار بکنتے کہ یا بلوچ بمرنتے یا وتی ملکا ویل بدین، برون یک جاہے نگنی در بگیجنتے تا ملکا قبضہ بکنتے۔ و آیان پروگرامی ہستے، پروگرامی ہستے، نزدیک 5 میلیون نفر بیارنتے، چہ چابہارا تا جاشک نیمگا بنندیننتے چہ ہمے گجران۔ ہاں، یہ ایشانی پروگرام کہ یکی و ایشک کہ آئی سازش ہمے شرنو کہ پاکستان کنگا ایں، چوش کہ گجر کرتگا کہ بلوچستان جندے ہما کہ زمین تاں آیانی برگ، یعنی کہ ہما کہ بلوچستان، اصلی بلوچستان آیانا وتی تہا، یعنی کہ جتا کنگ، بارڈر کشگ، یہ ہما بہر کنگ ایں۔ اور دومی نیمگا پدا کایاں اقلیت، ایک قسم بلاہیں آبادی ادا کاراں، ہنچوش کہ پاکستان ادا چائنا اگاں کاری۔ نو اے وڑیں حالتانی تہا نو جست اش انت کہ فرض کن، اودا نو ایران ءَ اگاں ما چاراں اور یا کہ گوں پاکستان ءَ چاراں، کمو فرق باز، کمو گندگ ءَ کہ ایران ءِ تہا یک مذہبی، یک، من چوش کہ گوشت کہ پیسرا یک ماحول جوڑ کرتہ سرکار اور اے سرکار ءِ جند ہوں سکا باز سخت ایں، آئی کشگ ءِ ڈیتھ اسکواڈ ءِ باقاعدہ ڈپارٹمنٹ استیں کاؤنٹرنگ ءِ کہ آئی ءَ فنڈنگ بھی کجام ایشی سرا۔ نی اے ڈولیں حالتانی تہا بلوچ سیاسی صورت ءَ چون منظم بوت کرت کن؟ چہ ایران توکا سک سک کہ مردم تونی آرگنائز بکنتے۔ آ پولیٹیکل ایکٹیویسٹ ہم کہ ایران توکا آیاں گندے تو بازینی وت حکومت دستش ہوریں۔ ما گندے ممبر آف پارلیمنٹ ہیں کہ چہ بلوچان، بل ہما پالیسی پیش برگاں کہ دولت لوٹیت۔ بلے انی تو گندگ ءَ کہ بلوچستان ءِ تہا بازیں، انچوش کہ اے یک جنی آدمانی کیس اتاں، پمیشکا گیشتر جنی آدم اوں در اتکگاں اولی رندیں۔ بلے دومی نیمگ ءَ تو گندگ ءَ کہ بلوچ، جی، جی۔ بلے، یہ رندا اولی رندے کہ بازین جنینی در آتکہ، جنین وتی حقان لوٹاں۔ ہنی یہ جنریشنی کہ آتکہ، جنریشنی، ہنیگین جنریشنی کہ بلوچستان ءِ، مارا باز امید ہست یہ جنریشن سرا۔ پچہ ہمے جنریشن ءَ کہ ملایان حبرش نگپتہ، ملا لوٹاں ماحول آرام بکنن، گوشن بنندے شما، در میایے، ہرچی ما گوشیں مئے حبرا بگرے۔ یہ جنریشن ملایان حبرش قبول نکو۔ یہ مروچی کہ ما گندے زاہدان در آتکن یا چند روچ پیش چابہار در آتکن، باندا ہم سراوان و ایرانشہر و نیکشہر ہم در کپن۔ یہ نوکین جنریشن کہ در آتکہ کہ ہچ ملایان قبول نکن، ملایان حبرا قبول نکنتے۔ و چشان توکا بازین جنین ہستیں، جنین جوانین جنین وانندہ یا وانوکہ۔ نی پمشا ما گندے کہ یہ جنک کیسا بازین جنینیا کار کتہ و بازین جنینی ہم در آتکہ۔ ما گندے بازین جنینی مروچی بلوچستان فلگا چیز کنتے یا نہ لکیتے بلوچستان بارگا۔ شی ہچبر پیسرا نبیتہ۔ ہمے چیزے گوشگ ءَ اور نہ کہ انی بلوچستان ءِ جنڈا ہوں گون ایں گوں، بلوچستان ءِ اود وال چاکیں گوں بوگاں یا کہ سوشل میڈیا ہوں دئیگا ایں گوں، اے چیز ءَ را، ایشی حوالے ءَ۔ اچھا، اے خامنہ ای ءِ جند زندگ ایں؟ زندگ ایں؟ شی مان چی ہمیں درمیان ءَ پچے یک چیزے وشے کہ فوج ءَ تو جندے تو اگر چارے گجرے کہ ایران ءَ گاں، آنی تہوں یک افراتفری آہتا کہ بھی میں اگاں میں حکومت بروتیں، گڑ باند چی بیتیں۔ نو آ چون باں، یک دگہ یک آیانی سر قابض بی، یک انقلابی بی، یک بدلی بیتیں۔ دومی نیمگ ءَ پدا تو چارے کہ ہما آپریشن ءَ چہ بعد ایشی ہچ تک و نکے، مطلب خامنہ ای نہ ویڈیو کیتے نہ گپے کیتے۔ نو اے وڑیں حالتانی تہا ایشی مدام گپ جتا، مدام چیز آہتا ویڈیو۔ ایشی بابت چی قصہ ای؟ نی، بازینی شان انالائز اشن کہ خامنہ ای ہم مرتہ، ولی حال نہ کنگایاں۔ و اگر ما اخباران بچاریں چند روچ پیش ایگان، ما یه هفتگ یا دو هفتگ پیش اگه ما چاریں، تو گندے سیستم گلایش انت، یکی خامنہ ای جاہا آمادہ بکن۔ شی نشان داتے کہ یا خامنہ ای مرتہ یا دگہ ہلاس انت، چسپیت نکنتے، پچے نادراہی پہ ہمائی جانا رستہ۔ و چین ہنیگین وہدا کہ مردم پہ ایران در آتکگن و ہر کس ہبر کنگن، اگر خامنہ ای شر بیتگہ، برابر یا زندگہ، حتما در آتکہ ہبری کتگ تی۔ و بازیں پروگرامی ہست، پیش ہفتگا و پیشتری ہفتگا کہ خامنہ ای باید بشتین یہ پروگرامان، یہ پروگرام پہ کنسل بیتگہ، خامنہ ای رفت نبیتہ۔ نی بازیں چین ہبری شنگ بیگن کہ خامنہ ای مرتہ و احتمالی ہستیں بلکہ ہم مرتہ، بل آ چارگان کہ ہمائی جاہا بلنتے۔ جی، من تئی یک جستے کناں آخر، کہ انی ہمے تو چی سرپد بے تئی جند کہ ہمے جنز کہ انو پاد آتا، ایش انچوش یک جذباتی چیزے بی تو پدا ہلاس بی یا کہ یک واقعی ہمے یک جدوجہد زندگ کن آزادی نیمگا؟ یہ جدوجہد، اشیا مردمانی بستگی ہستیں۔ اگر مردم وتارا بدارنت، پہکین ایران وتارا بدارنت، گڑا یہ جدوجہد بلکن پہ جاہے برسیت۔ اگر وتارا مدارن، ہر کس وت لوگا پچ بتریت، گڑا اشی بس ہنچین جذباتی بیتہ و شت۔ تا ہنی 8، 9 روچ وتارش داشت، 10 روچ وتارش داشتہ۔ انگہ باید یک ماہ و دو ماہ وتارا بدارنت، ہرچی وتارا گیشتر بدارنت، بازین امیدی ہستن کہ پہ آزادی یا پہ یہ حکومت دور دیگا پیش برونت۔ ایران تہ تہنا بلوچ آزادی لوٹگا نہ، مطلب ایران تہ تو بچارے دگہ کرداں ایشا آؤں آزادی لوٹگا، آیانی واسطہ راہ پچ بی نا، اگر بلوچ کرداں آزادی لوٹاں، عرباں آزادی لوٹاں، ترکاں آزادی لوٹنت، او ایرانیان جند، فارسیان جند ہاں لوٹنت یہ رژیم، یہ سیستم ہم بکپیت، ملایان سیستم بکپیت۔ نی پہکین جہد ہور بیتگہ ہنی، بل نی اگر مردم وتارا بدارنت، گڑا بلکن امیدی ہستن کہ یہ رژیم بکپیت۔ بل ہاں آخر ہاں ویسٹ سپورٹ سک ضروری ہیں۔ تا ہنی ویسٹ ہچ سپورٹ نہ کنگا ہیں، بس ہنچین تو گندے ہبر جنت، ویسٹ پولیٹکس بس ہبر کنه یا گوشن میاریگ کنه ایرانا که تو باچکین حقوق انسانا رعایت نکنه، بل سیریسین گام نزیرگایاں پہ ایرانیان سپورٹ کنگا۔ نی بمی خاطرا ٹیم لگیتے، بل آخر ہر چی ببیتے، اشی ریلیٹڈ گو مردمان، اگر مردم وتارا بدارنت، بلکن یہ رژیم بکپیت۔ و مارا امید ہستیں وتارا بدارنت، یہ مردم پہکین شہران توکا باندا مزنین پروتستی ہستیں پہکین ایران شہران۔ و یہ پروتست ہاں اشی ترتیب داتگ یورپ توکا و آمریکا توکا پہکین جہان ہم ببیت ہور۔ ما اوشاں و ما چونا اوشاں کہ باید ایں، اگاں بلوچ اگاں وتی ہستی ء، وتی سلامتی ء، وتی بقا ء لوٹی کہ ما زندگ بہ باں، ما گار و بیگواہ مہ باں چو ایدگہ قومانی وڑا، گڑا بلوچ باید ایں گڑا اوور آل بلوچ ء، بلوچستان ء کہ گپا کنے، گڑا دراہیں بلوچستان ء درد یکی بہ بیتیں۔ گڑا دراہیں بلوچ ء درد یکی بہ بیت، نہ تہنا کہ اے ہما کہ ایرانی قبضہ بلوچستان ء دست ء تہا ایں، بلکیں پاکستانی قبضہ ء دست ء بلوچستان ء تہا چہ بگر یا کہ یورپ و ایدگہ جاگہ ملکانی مردم اوں اے بابت ء اسٹرائیک اور پروٹسٹ و زہرشانی ایران ء خلاف ء بکن انت۔ تانکہ اے وڑیں حالتے مرچی اگاں قدمے اگاں بلوچ مزوری، مرچی اگاں بلوچ متحد و یکجاہ مہ بیتیں، بلوچ پدا چونچو ہما قومانی وڑا بیت گار بی کہ صرف ما کتابانی تہ قصہ ونتگاں، نہ زبانش پش کپتگ، نہ قوم پش کپتگ۔ صحیح، یہ چیز ضروری ہے، بل ہر پولیٹکس پارٹی وتی انترستان چارگ ہیں و نتونیت دگہ ملکان و دگہ بلوچان واسطہ کہ دگہ جاہاں گپ بکنت یا سپورٹش بکنت۔ یہ افسوس ہیں یہ گپ، بل شما گپ واجہ صحیح ہیں۔ مثلا ہنی مروچی کہ یہ بلوچستان بیتا، بازیں پولیٹکس پارٹی باید شیش سپورٹ بکتین چہ پہکین بلوچستان۔ بالکل۔ چیزی کہ پاکستان توکا بکپتین، باید ایران پولیٹکس پارٹی بلوچ ایران باید سپورٹ بکتین۔ ما امید کہ یہ کارا بلوچ پارٹی بکنه۔ ما لہتی پارٹی دیته مروچی کہ اکٹیو بیتگه یہ زاہدان بارگا۔ جی ہو، مرچی بوتگ، من دیستگ ات۔ بازیں ہستن۔ باید ایں بلوچستان ءِ تہ، دوئیں بلوچستان ءِ تہ، بلوچ تہ کہ وت ایکٹیو مہ بی، وت وتی کار ءَ مکن، آئی ءَ واسطہ دگہ نہ چے ظالماں چے رکت کرت نہ کن، گڑا زندگی ہمیش ایں، غلامی ءِ زندگی ہمیش ایں کہ کدی لوٹی تئی کہ تئی جنک ءَ با، کدی لوٹی کہ تئی بچک ءَ با، کدی لوٹی کہ تئی زر و سہراں با، کدی لوٹی کہ تئی زمین ءَ آس داں۔ زمین۔ ما تئی باز وہد زو ببخش کہ تئی باز انٹرویو دیگ بوتگ ئے، تو مرچی سجیں روچا تئی شپ دیر ایں، ٹائم there ایں باز۔ سلامت۔ ما واجہ باز خوشحال بیتیں و امید ایں کہ دگہ شرین ٹیم ہم بنندیں، گیشتر انٹرویو دیں و ایران بارگ، بلوچستان بارگ گیشتر ہبر بکنیں۔ حتما سلامت بے واجہ، باز خوشحال بیتوں۔ جی شرفمند، شما اشکنگا ات، گوش دارگا ات واجہ عبداللہ عارف صاحب۔ واجہ ہمے گپا گوشگا ات کہ وہد ما گیشتر زور ہمیشی سر دگا اتاں کہ ایران بھی بوتا یا کہ پاکستان بوتا، آئی بلوچ جندے ارا ضرورت نہ ایں، ارا مدام بلوچستان ضرورت بوتا۔ آئی بلوچ ارا ایز اے ہما غلام رنگا یا کہ ہما کالونی رنگا داشتا تاکہ آئی کدی لوٹیت کہ آئی سرا کجام پیمیں ظلمے کن، کدی لوٹی کجام پیمیں جبرے کن۔ ہمے رنگا آئی سرا بازیں پابندیاں، آئی تاریخی شخصیت گار کنگ بئیگا، آئی ہسٹری گار کنگ بئیگا، آئی زبان گار کنگ بئیگا۔ اے درائیں چیزاں اگاں بلوچ یکجاہ مہ بیت اور بلوچ ہواری ءَ وتی مزوری تو ایز اے قوم وترا مرچیگیں زمانگ ءَ زندگ کنگ ءِ جہد و جہد ءَ مکن، گڑا بگندے باندات روچ ءَ اے بلاہ بلاہیں رجیم کہ استاں، اے بلاہ بلاہیں طاقت کہ استاں کہ انوں ما ایشاں طاقت نہ سمجھگا آں، اے بلوچ ءِ دیما یک وبالے جنجالے بنت و مئے ہما بانداتیں آؤکیں جنریشن ءَ کہ آؤکیں نسل ءَ کہ آؤکیں زندمان ءَ یک سیاہی ءَ آورت کرت بکناں۔